بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں گجگ، اے گجگ کہ استا ما انچیں طریقہ یے دوچیں کہ ایشیا ما، مطلب اے گجگا ما پیتانی سرا دوچیں، مطلب کسانکیں دوچانی جاگہ ما اشیا یوز کنیں۔ پیتے ما دوچیں، پیتی گد دوچیں، گڑا پیتانی سرا ما اشیا دوچیں، کسانیں دوچے، سک باز آسانیں اور سمپل اشی دوچگ۔ گڑا مردم گوشنت کہ پیتے سرا ما کسانیں دوچ دوچگ لوٹیں، مطلب انی گرماگیں، گرماگیں گڑا مردم مطلب آسانیں سبکیں دوچ لوٹنت کہ ما آیاں بدوچیں جلدی مئے گد تیار بباں۔ گڑا اے باز سمپل اور آسانیں دوچے۔ ما وتی گدا دو رنگی پیت جنیں اور پدا اے دوچکا کسانینا ای سرا دوچیں۔ گڑا اے سک باز سمپل اور آسانیں، جلدی تیار بیتیں۔ بس ما یک گجگے طریقہ دوچاں کنیں۔ ما قلم سرا لکیر کشتا، شما اشیا شولت ہوں کت کنے، بلے قلم سرا لکیر کشتا زیادہ آسانی ہمے واسطہ۔ مطلب ہمینچکیں شما نالک بنائینگ لوٹے گجگے سرا، گڑا ہمینچکیں لکیر بکشے۔ ما اے قدیں بنائینتا چیا کہ نازرک بنتیں، گڑا گیشتر ڈولدار بنتیں۔ ما اشاں پیتے سرا پدا دوچاں کنیناں، ما وتی گداں کہ پیت جنیں، گڑا اشاں پدا ما پیتانی سرا دوچیں۔ سمپل اور آسانیں، جلدی تیار بیتیں۔ گڑا ما امید کناں کہ شمارا پسند کیتیں کسانکیں دوچ کہ ما وتی گرماگا وتی پشکاں پرے کنیں، جلدی ختم بنتیں۔ اے کہ مئے طریقہ دوت، پدا شما ہمے طریقہ دوچیں انشاءاللہ تعالی۔ گڑا اے طریقہ ما وتی گجگاں دوچیں، آئی ءَ چہ بعد ما ادا اشی سرا وتی بندیکا کشیں۔ گڑا اے طریقہ ما یکے دوچیں کٹائی پادگ گوشینی۔ اے طریقہ ما کٹائی پادگاں کہ دوچیں، آئی ءَ چہ بعد ما زرتا یک گلابی بندیکے، اور اے گلابی بندیکا ما ادا کشاں اے گجگے سرا، اور اے گجگے سرا ما کسانکیں کسانکیں ڈک جنیں گلابی۔ شمئے مرضی، شما ہما رنگ سرا وتی گداں دوچے، ہما رنگ سرا اشاں ڈک جت کنے۔ زیادہ تر مطلب ہمینچو کلر سرا شما وتی گدا دوچگ لوٹے، ہمینچو رنگ سرا دوت کنے، بلے ما انی جسٹ دو کلر یوز کنگایاں۔ دو کلر زیادہ آسان اور زیادہ سمپلیں، جلدی تر ختم بی۔ اگاں ما اشتاپی گدے مئے دستا ایں، گڑا کسانیں چکانی واسطہ مردم، مطلب کسانیں چکانی گد جلدی لک بنتیں اور جلدی خراب باں، زیادہ دوچ پر کنگ نہ لوٹنتیں، ہمے واسطہ کسانیں سبکیں دوچ آ دوچگ لوٹاں۔ گڑا اے مطلب کسانیں سبکیں دوچے، اے کسانیں چکانی واسطہ ہم سک باز شریں۔ گڑا پدا اے طریقہ ءَ ما اشاں ڈک جنیں۔ گڑا اے بیت مئے کسانکیں دوچ، ایشی ما پت ءِ سرا دوچیں، باز سمپل، باز آسانیں دوچے۔ اگاں شمارا دوست بی گڑا منا دعا ءِ توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے، ٹیم سر بوارے، ٹیم سر بوپسے، اللہ ءِ میارے۔